سلامتي کي خطرن جي حوالي سان زيرو ٽالرنس پاليسي آهي، پاڪ فوج هر قسم جي چئلينجز کي منهن ڏيڻ لئي تيار آهي، خودمختياري ۽ علائقائي سلامتي جو تحفظ پاڪ فوج جي اولين مشن آهي، پاڪ فوج اعليٰ معيار، نظم و ضبط ۽ بي لوث قومي خدمت کي هٿي ڏئي ٿي، chief of defence forces field marshal Syed Asim Munir جو لاهور گيريزن ۾ آفيسرن کي خطاب، سندس چوڻ آهي پاڪ فوج ملڪ جي خودمختياري، علائقائي سلامتي ۽ داخلي استحڪام جي تحفظ ۾ ثابت قدم آهي، مستقبل جي جنگ، جدت ۽ لچڪ اڻٽر آهي، پاڪ فوج جديد گهرجن سان هم آهنگ ٿيڻ جي ڀرپور صلاحيت رکي ٿي، I S P R موجب فيلڊ مارشل سيد عاصم منير جو لاهور گيريزن جو دورو، فيلڊ مارشل کي آپريشنل تيارين بابت بريفنگ ڏني وئي ۽ فارميشن جي انتظامن هيٺ تربيتي مشقن جو جائزو ورتو، آرمي چيف جو مستقبل جي جنگين جي حوالي سان تيارين ۽ جدت اختيار ڪرڻ تي زور. فيلڊ مارشل جو C M H Lahore ۾ high care centre جو به دورو، فيلڊ مارشل طبي عملي ۽ انتظاميا جي خدمتن کي ساراهيو. وفاقي گهرو وزير محسن نقوي جو بيجنگ پوليس ڪاليج جو دورو، ڪاليج جي هاء ٽيڪ ٽريننگ جي مختلف شعبن جو جائزو ورتو. گهرو وزير بيجنگ پوليس پاران جوابدارن کي گرفتار ڪرڻ جو مظاهرو ڏٺو. محسن نقوي جو چوڻ آهي ته وهيڪلز اسڪواڊ جي پيشيوراڻي صلاحيتن ۽ بهترين تربيت ڏسي ڏاڍو متاثر ٿيو آهيان. نيشنل پوليس اڪيڊمي جا سڀئي اي ايس پي مهيني لاء بيجنگ پوليس ڪاليج ۾ تربيت حاصل ڪندا. National police academy ۽ Beijing police college وچ ۾ سهڪار وڌايو ويندو. وزيراعظم شهباز شريف هڪ ڏينهن جي دوري تي ڪوئيٽا پهچي ويو. وزيراعظم صوبي ۾ امن امان جي صورتحال تي اجلاس جي صدارت ڪندو. بلوچستان جي سيڪيورٽي ۽ مجموعي صورتحال جو جائزو ورتو ويندو. شهباز شريف سان اتحادي جماعتن جي پارلياماني اڳواڻن سان ملاقاتن جو به شيڊول. وزيراعظم ٻن رٿائن جي پيڙهه جو پٿر رکندو، پنج دانش اسڪولن جو افتتاح به ڪندو. شراب ۽ هٿيار هٿ اچڻ واري ڪيس ۾ ڪي پي جو اڳوڻو وڏو وزير علي امين گنڊاپور اشتهاري قرار، جوڊيشل مئجسٽريٽ اسلام آباد لکت ۾ فيصلو جاري ڪري ڇڏيو، پوليس کي جوابدار کي گرفتار ڪري عدالت ۾ پيش ڪرڻ جي هدايت، عدالتي فيصلي ۾ چيو ويو آهي ته موجوده صورتحال مان ظاهر ٿئي ٿو ته ڪي پي جو اڳوڻو وڏو وزير روپوش ٿي چڪو آهي، تنهن ڪري عدالت علي امين گنڊاپور کي اشتهاري قرار ڏئي ٿي. ملڪ ۾ بجلي في يونٽ 93 پئسا سهانگي، نيپرا بجلي موجب نومبر جي فيول پرائس ايڊجسٽمينٽ جي مد ۾ سستي ڪئي وئي، ڪراچي سميت سموري ملڪ ۾ واهپيدارن کي جنوري جي بلن ۾ رليف ملندو، لائيف لائين واهپيدارن تي لاڳو نه ٿيندو. مديجي جي ڪچي واري علائقي ۾ ڪلهوڙا جوڻيجا تڪرار تان زال ۽ مڙس قتل، ڪلهوڙا ڌر جي هٿياربندن ڳوٺ ڊرگهه پور تي حملو ڪري فائرنگ ڪري ڏني، گوليون لڳڻ سبب الهيار ناريجو ۽ سندس گهرواري عالماڻي ناريجو مارجي ويا، ڌرين ۾ وقفي وقفي سان فائرنگ جو سلسلو جاري، علائقي ۾ ڏهڪاء پکڙيل. قاضي احمد ڀرسان پبجو ٿاڻي جي حد ۾ دل ڏکائيندڙ حادثو، رڪشا روهڙي ڪينال ۾ ڪرڻ سبب ٻه ڀائر فوت، پير شهمير جي ميلي تان موٽندي ڳوٺ ڇٽل خاصخيلي جي رهواسين جو رڪشا فال موري وٽ روهڙي ڪينال ۾ ڪري پيو، حادثي ۾ 12 ورهين جو مهراڻ ۽ ڏهن ورهين جو فرحان خاصخيلي فوت ٿي ويا، فوتين جا لاش گهر پهچائڻ تي ڪوهرام. دادو ۾ مقابلو ڄاڻائي ماريل نوجوان جي قتل ڪيس ۾ نو پوليس اهلڪارن کي 7، 7 سال قيد جي سزا. فرسٽ ايڊيشنل سيشن جج ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ مقتول جبران جي قتل ڪيس جو فيصلو ٻڌايو. جبران جوابدار پوليس انسپيڪٽر نور مصطفيٰ پٺاڻ کي 7 سال قيد ۽ 10 لک جي سزا ٻڌائي وئي. عدالت ٻن اي ايس I سميت ٻن پوليس اهلڪارن کي 7 سال قيد ۽ 1 لک رپيا ڏنڊ جي سزا ٻڌائي. فيصلي بعد جوابدار عدالتي احاطي مان کسڪي ويا. چين ۽ روس رڳو آمريڪا کان ڊنل آهن، آمريڪا بنا روس ۽ چين کي نيٽو جي ڪو به خوف ناهي، اڪيلي اٺ جنگيون کٽيون، ختم ڪرايون پر نيٽو ميمبر ناروي نوبل انعام نه ڏئي غلطي ڪئي، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جو ٽوئيٽ، سندس چوڻ آهي ته نيٽو ملڪ دفاعي خرچ ادا نه ڪري رهيا هئا، آمريڪا اڪيلي سر نيٽو جا بار کڻي رهيو هو، هن نيٽو ملڪن کي 2% کان 5% جي ڊي پي تائين ادائيگي تي مجبور ڪيو. آمريڪا وينزويلا جي ناڪابندي کان بچي نڪتل روسي سامونڊي جهاز قبضي ۾ وٺي ڇڏيو. وائيٽ هائوس جي ترجمان جو چوڻ آهي ته جهاز جي عملي کي هاڻي قانوني ڪارروائي کي منهن ڏيڻو پوندو. برطانيا روسي آئل ٽينڪر ضبط ڪرڻ جي آمريڪي آپريشن ۾ شامل ٿيڻ جو اعتراف ڪري ورتو. روس جو چوڻ آهي ته آمريڪا جهاز کي بنا جواز ضبط ڪري عالمي بحري قانون جي سنگين ڀڃڪڙي ڪئي آهي، جنهن لاء کيس جوابده قرار ڏنو وڃي. آمريڪي شهر مناپولس ۾ اميگريشن ۽ ڪسٽم عملدارن جي ڇاپي دوران فائرنگ ۾ عورت مارجي وئي. آمريڪي اختيارين موجب عورت ڊرائيور آء سي اي اهلڪارن کي گاڏي هيٺان چيڀاٽڻ جي ڪوشش ڪئي، جنهن جي ردعمل ۾ هڪ اهلڪار عورت کي گولي هڻي ڇڏي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جو چوڻ آهي ته آء سي اي آفيسر پاڻ کي بچائڻ لاء فائرنگ ڪئي. منياپولس جي ميئر چيو ته آء سي اي آفيسر لاپرواهي جو مظاهرو ڪندي عورت تي فائرنگ ڪئي. ۽ ايران ۾ مهانگائي خلاف جاري پرتشدد احتجاج ۾ وڌيڪ شدت اچي وئي، مظاهرين جي فائرنگ ۾ ٻه سيڪيورٽي اهلڪار مارجي ويا، ٽي زخمي، ايراني خابرو اداري موجب لوگدگان شهر ۾ دڪاندار ڪاروبار بند ڪري روڊن تي نڪري آيا، حڪومت خلاف نعريبازي، پوليس اهلڪارن تي پٿراء به ڪيو ويو، گورنر جي آفيس ۽ ٻين سرڪاري عمارتن کي نقصان پهچايو ويو.